السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے جناب؟ اساں ہݨ سئیں گھاہ شاہ لݙ گھدا وے؟ اڄ لݙ گھدا وے، ہݨ سئیں جھوٹا۔ گھاہ لݙ گھدا تے۔ ہݨ کتھے ویندے پئے وے؟ ہݨ ایکوں گھن تے ویندے پئے مشین۔ ماشاءاللہ، سئیں گھاہ شاہ لݙ گھدا سے۔ گھاہ لݙ تے ہݨ اساں ویندے پئے واپسی کوں ٹکڑے۔ روزہ رکھ تے بندہ دا کملا تھیا ٻیٹھے۔ اے تساں کمنٹ ݙسݨے، آہدا میں ہینڈسم ہاں۔ اے کمنٹ تساں کر لے لے۔ بھائی جان، او آہدا میں ہینڈسم ہاں۔ ہینڈسم ہاں۔ ہاں، ہینڈسم نہیں، ہینڈسم۔ اوندا کیا مطلب ہے؟ سمجھ نہیں آندی ہݨ ہے کی بھلا۔ اے جھوٹا جھوٹے کول پچھدے، ہاں سئیں، وزن چائی ویسے؟ جھوٹا آہدے تیری اگر چائی ویسے، آہدے کو وزن نہیں چانا۔ چل، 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 چل۔ جعفر پھد پا ڳئے۔ موڑ، موڑ، جعفر۔ ریڑھا لݙ گھدا سے، ہݨ ماشاءاللہ ویندے پئے ٹکینے ہیں، ٹک تے منجھاں شنجھاں پاوݨے۔ اساں اس ٹائم کھڑے ہیں گوجرانوالے دے نال شکر گڑھ۔ ظفروال۔ ظفروال، درمند دے نال۔